جنہیں دی رب قسمت چمکائی ہے، جیں کوں مکے مدینے دی زیارت تھئی ہے، جنہیں کوں رب غار ثور ݙکھائی ہے۔ یارو، کے جتنی لمبائی ہے، لیکن ہݨ تاں سہولتاں آ ڳن، ہݨ تاں رستے گھڑ ݙتے ڳن، صاف ستھرے بݨا ݙتے ڳن، جاہ جاہ دے اتے پاݨی ویچݨ والے وی ٻیٹھن۔ اڄ نوجوان ویندن ہٹے کٹے، کئی قسمت والا پڄدا ہووے تاں پڄدا ہووے، نتاں اتھوں صدیق دی عظمت کوں سلام کر تے ول امدن۔ یار، اڄ نوجوان خطرہ وی کوئی نہیں، پاݨی وی جاہ جاہ تے پیا ملدے، پڄ نہیں سڳدا۔ صدیق جݙاں ڳئے، نکیلے پتھر ہن، لڳدن پیر تے لہو وہݨ پئے ویندے۔ ہوں ویلے صدیق کلہا نہیں ڳیا، مدنی کوں مونڈھے تے چیندے، مدنی کوں ایویں ٻلہیندے، ہک قدم ایݙوں سینے نال اے، ہک قدم ایݙوں سینے نال اے۔ جوان دھوکڑیاں لئی ویندے، کہیں ویلے ٻا قدم چمدے، کہیں ویلے ٻا قدم چمدے۔ آکھو بوسے دیاں لذتاں اٹھائی ویندے۔ پچھوں یار، اڄ دا نوجوان تھک ویندے، کلہا نہیں ونڄ سڳدا۔ ابوبکر مدنی کوں چا تے ڳئیں، تھکیا کیوں کائنوی؟ آکھے وے عاشقو، کملے تھی ڳئے وے، وے تھکدا او ہے جیڑھا وزن چا تے ونڄے، او نہیں تھکدا جیڑھا کائنات دی رحمت چا تے ونڄے۔ جیندے مونڈھے تے کائنات دی رحمت ہووے، سوہݨے محمد دی ذات ہووے، ول او کیوں تھکے؟ مسلمانو، مونڈھے تے چا غار تک پڄاوے، ول ہتھ جوڑ عرض سݨاوے، سئیں لحظہ ٹھہر ونڄو، اندھاری غار اے، کئی نہیں آیا، متاں کوئی موذی جانور ہووے، متاں کوئی موذی نقصان چا ݙیوے، تہاں ٻاہر ٻہو، میں صفائی کریساں، ول تے محمد کوں سݙیساں۔ سئیں متاں موذی جانور ہووے، میکوں تکلیف تاں ݙیوے، تے محمد کوں تکلیف نہ ݙیوے۔ سرکار دے رنگے ہوئے اندھارے دے وچ ابوبکر صدیق سئیں غار صاف کیتی ہے۔ فرمائے نے 70 ٹنگ لڳا کھڑے پہاڑی کوں، جوان کپڑے پھاڑ پھاڑ تے بند ودا کرے۔ پر یارو، سوچݨ دی ڳالھ اے، ہا تاں پہاڑ، ہن تاں پتھر، اوں پہاڑ کوں کیہے ٹنگ ہن؟ عاشق آہدن، اے وی عشق دے ڈھنگ ہن۔ وے سئیاں، او کیویں؟ فرمائے نے اتھائیں وی حضور دا ہک عاشق ٻیٹھا ہا، جیڑھا انسانیں وچوں نہ ہا، حیوانیں وچوں نہ ہا، او نانگ ہا۔ کݙاں دا ٻیٹھے؟ جݙاں عیسیٰ نبی وعظ سݨایا، اللہ فرمایا، عیسیٰ نبی، اڄ میݙے محمد دیاں شاناں وی ݙسیندا ہی نہیں۔ فرمائے نے جݙاں عیسیٰ نبی مدنی دی تعریف سݨائی اے، مکے وچ اوسے، دشمن ٹولہ ہرویسے، محبوب پندھ کر مدینے ویسے، لیکن ترائے راتیں غار وچ قیام کریسے۔ اتھوں جو سݨ پاتس، اتھیں آ تے دیرہ لاتس۔ 600 سال گزر ڳئے، 70 سڑک ٹھہایوس۔ آہدے یار جیندے نال امسے، عاشق تاں غیور ہوسے، متاں ایݙوں رستہ بند کرے، میں ایݙوں ویساں، ایݙوں بند کریسے، ایݙوں ویساں۔ جݙاں واری ابوبکر صدیق دی آئی ہے، او ساری سڑک تے گتھا بند فرمائیے، ہک سڑک جو رہ ڳئی ہے، اتھائیں کھری چا ڄمائیے۔ جݙاں کھری ٹکا تے ٻیٹھے، محبوب اندر تشریف لا تے ٻیٹھے، جݙاں زلفیں دی خوشبو میݙا محمد کھنڈا تے ٻیٹھے، مدت دا ستا نانگ ول مستی چا تے ٻیٹھے۔ فرمائے نے یا تاں خمار ہا یا بیدار ہا، پر جیڑھے رستے کنوں ونڄے ہر رستہ بند سرکار ہا۔ ہوں ویلے نانگ دے منہ وچ پھڑکار ہا، جیڑھا کجھ تڑپ تڑپ اکھیندا ہا، خواجہ غلام فرید سئیں اوندا ترجمہ ٻیٹھا کریندا۔ فرمائے نے جیڑھے ویلے تڑپدا پھڑکدا سفر کریندا ہا، صدیق ملݨ دا راہ نہ ݙیندا ہا۔ آہدے سئیاں کنݨے ووڑ پیوسے، روہی وٹھڑی دی، ڈھولا کل نہ لدھو، دردیں کٹھڑی دی۔ جݙاں چکر مار مار صدیق دی کھری دے نیڑے آئے، اتھائیں ہکو ول محسوس تھئی اے، سر جھکا ٻیٹھے، مدنی نال الا ٻیٹھے۔ آہدے یا رسول اللہ، ایک بے دم ہی نہیں تیار مرنے کے لیے، جو تیرے کوچے میں ہے، اے جاں کفن بردوش ہے۔ آہدے ماہیا، متاں سمجھیں چھڑا صدیق دل لٹوئی اے۔ کائنا، کائنا، تیݙے عشق اچ ہر عاشق کفن مونڈھے تے چئیے۔ کوٹھے تے چڑھ ݙیکھ فریدا، گھر گھر ٻلدی اڳ، میں سمجھم ہک میں لٹی، اتھاں لٹیا سارا جڳ۔ کر سفارش ماہیا رب دا، توں ماݨ ای سب دا۔ سئیں مہربانی کر، 600 سال کنوں ٻیٹھاں، صدیقا کھری ہٹا چا، ہک واری تاں دلبر میکوں ݙکھا چا۔ صدیق آہدے غیرت از چشم برم، روی تو دیدن ندهم، گوش را نیز حدیث تو شنیدن ندهم۔ صدیق اکبر آہدے میݙے عشق دی غیرت ہے، میݙی اکھ آہدی ہے محبوبا تیکوں چھڑا میں ݙیکھاں تے ٻیا نہ ݙیکھے۔ میݙے کنیں دی غیرت ہے محبوبا تیکوں چھڑا میں سݨاں، ٻیا نہ سݨے۔ ہدیۂ زلف تو گر ملک دو عالم بدهند، یعلم اللہ کہ سر موی تو دیدن ندهم۔ فرمائے نے سارا جہان میݨ بݨ تے آوے، ݙو جہان مُل تیݙی زلف دا پاوے، ݙیویں گلہ محبوبا جے صدیق پیر ای ہلاوے۔ میݙا سوہݨا، زلف تاں زلف، چہرہ تاں چہرہ، زلف دے وال دا ہک حصہ ہی کائنا ݙکھیساں۔ ہݨ ایݙوں ہی عاشق ہا تے اوݙوں ہی عاشق ہا۔ فرمائے نے حد منت نانگ لئیے، لیکن صدیق کھری چا ڄمئیے۔ تنگ آمد بجنگ آمد، جݙاں مجبور تھئے، آہدے ول موقع آوݨا کائنی، محبوب نظراں اچ آوݨا کائنی۔ ݙنگ مارینس آپے پچھی تے کریسے، ول خیال ہے جو ݙنگ مارینس تے جے مر پیا، ولا محبوب تاں متھے کائنا لیسے جو میݙے یار کوں مار گھتی۔ ولا خیال ہے جو میݙے ݙنگ نال کیا تھیسے، اے جینکوں جھولی اچ پئی ٻیٹھے، ایہو مرݨ ݙیسس۔ وے نبی سئیں دے رنگیو ہے، مرݨ ݙتا ہا ابوبکر کوں حضور سئیں۔ وے اڄ لوگ دیواریں تے صحابہ دا ناں لکھ کھڑیندن، جھنڈے لا کھڑیندن، تے ول آہدن نعوذ باللہ، نبی تاں مر تے مٹی تھی ڳئے۔ اونکوں آکھ وے رل مریں، تیݙا تاں عقیدہ ہی صدیق آلا کائنی تے توں منݨ آلا کیویں ہئی؟ صدیق آہدے وے نبی کیویں مر سڳدے؟ نبی تاں ہجرت آلی رات میکوں ہی کائنا مرݨ ݙتا ہا۔ حضور دے رنگے ہوئے، جئیں ویلے نانگ ݙنگ مارے، ایہا جئیں ویلے زہر اندر ڳئی ہے تے کئی سو سال دا پراݨا نانگ ہا۔ مسلمانو، صدیق اکبر چھک گھنے ہا کھری، لیکن آہدے جے کھری چھک گھدم، حضور سئیں کوں جو نندر خلل نہ آویسے آرام وچ۔ وے بھاویں میݙی جان ہووے، سوہݨے محمد تے قربان ہووے۔ جوان چھرکی نی بھری، کھری نی ہٹائی۔ فرمائے نے ایہا زہر ویندی ویندی جئیں ویلے بھیڄے وچ ڳئی ہے، ہنجھوں دا رنگ جوڑ تے آئی ہے، پہلی ہنج چہرے محمد تے پئی۔ حضور سئیں ایویں اکھ کھولیے، فرمائے نے صدیقا، جانی تیݙی کوئی حسرت رہ ڳئی ہے؟ وے سارے جڳ کنوں جدا کرئی ٻیٹھیں، اڄ نویکلا محبوب کوں جھولیں پئی ٻیٹھیں، اڄاݨی ول نیر وہائی ٻیٹھیں، ݙس وے یار کیڑھی حسرت بچائی ٻیٹھیں؟ آہدے میݙا سوہݨا، ݙاڈھے کرم کیتے نی، ݙاڈھیاں منتاں لئے نی، لیکن سوہݨا روندا کیوں ہئیں؟ آہدے لدغت یا رسول اللہ، سئیں روندا ہیں واسطے ٻیٹھاں جو میں ݙنگیج پیاں۔ فرمائے نے چھک کھری تے اکھ رنگیج پیاں۔ جݙاں مدنی سئیں اپݨی لب دی رنجن چڑھائی ہئی، زہر واݨ وٹیندی ڳئی ہئی، ول مدت دی آس نانگ دی پوری تھئی ہئی۔ حضور ول ݙوہائیں عاشقیں کوں زیارت کروائی ہئی۔ ابوبکر صدیق سئیں فرمیندن جو میں تاں پہلے فکر اچ ہم جو کوئی پہاڑی بلا ہے، کوئی پہاڑ دی وبا ہے، لیکن جݙاں ݙٹھم جو حضور دا عاشق ہے، خوشی ہے، اے وی میݙے محمد تے فدا ہے۔ یار میں آکھیم کوئی موذی جانور ہے، اے تاں میݙے سوہݨے محمد دا عاشق ہے۔